علي باغو زماني بي عبادت كانتي لسجي علي باغو زماني بي عبادت كانتي لسجي عبادت میں قسم حق جو عبادت میں قسم حق جو شہادت کان تھی رسجے اتھائی جے یار پک کرنی کھولے تاریخ کھے ادس توں تو خدا جے گھر میں بدے جی ولادت کان تھی رسجے اے کلام دلا فرماشا درکی کان امالا جی نصر لا جی جکے استاد فیروز گل جا مائٹرن ائی استاد فیروز گل جی بھی فرماشا ائی استاد قاسم بنتری وارے جی بھی فرماشا دوستو مومن سی درویشن کے چوے تھو تو علی جے عبادت کو سوا کعب تہاں جی گلی نہ ہے جتی تے تجھی جان میں دم آئے تر علی علی کندو رہا چھا تو چاہے علی تر علی جیتے دم وتھئی دم جیتے دم وتھئی دم علی کر علی جیتے دم وتھئی دم جیتے دم وتھئی دم ایہو ورت مومنی دی قبر میں جو کم علی کر علی جیتے دم وتھئی دم علی کر علی جیتے دم وتھئی دم جیتے دم وتھئی دم پھر برائٹ سامنے کو زال لے جا مومنی دی قبر میں جو کم علی کر علی جیتے دم وتھئی دم جیتے دم وتھئی دم علی کر علی جیتے دم وتھئی دم ¡Gracias!
علي علي